جہنم، کافریں کوں بھڄوینداں تے انہیں کوں ہزار ہزار، میکوں آدھا تے رکھے وے۔ کرم فرماؤ ہا، چلو زیادہ نہ ݙیندے ہاوے تاں برابر تے ݙیواؤ ہا۔ واہ عمر، واہ واہ عمر، جلال اچ آ۔ چشمین کریمین سرخی آ ڳئی۔ فرمینے، عبداللہ، اے جملہ آندا کتھوں ہئی؟ اے برابری آلے لفظ الائے کتھوں ہن؟ او حسنین کریمین دیاں برابریاں توں کریسیں؟ جنہیں دی اماں فاطمۃ الزہرا ہے، جیندا ابا علی المرتضیٰ ہے، جیندی نانی خدیجۃ الکبریٰ ہے، جیندا نانا محمد رسول اللہ، امام الانبیاء۔ جنہیں دی ماسیاں سیدتنا ام کلثوم، رقیہ جیہاں، جنہیں دا چچا جعفر بن طیار، تیݙا کوئی ہے ایہو جیہا رشتہ دار؟ برابری دی ولا سچیندیں، سݨ۔ تیں جیہیں غلام کتھ تے حسین دا مقام کتھ۔ پتر کوں فرمائنے، توجہ ہے، بیٹے کوں فرمائنے، تیں جیہیں غلام کتھ تے حسین دا مقام کتھ۔ اے عبداللہ، اڳلی ڳالھ سݨ۔ جی بابا حضور۔ فرمائے، متݨ زندگی اچ یا میݙے وصال توں بعد تیݙے دل اچ کݙی خیال آ ونڄے، جے حسین علی دا بیٹا ہے تاں میں تاں عمر دا بیٹا ہاں۔ اگر اے شہزادہ ہے تاں لوگ میکوں وی شہزادہ سݙن۔ خدا دی قسم، روئے زمین تے جب تک حسنین زندہ ہن، ٻیا کوئی شہزادہ بݨ ہی نہیں سڳدا۔ واہ عمر، کس انداز اچ تربیت فرمائی۔ اے ڳالھ علی سئیں تک پہنچ ڳئی۔ ڳالھیں پڄ ویندیاں۔ توجہ ہے؟ ڳالھیں۔ متاں آکھیں میں ڄماترے کوں بھڑکیندا ٻیٹھاں تے سوہرا ملتان ٻیٹھے۔ مزیرے کوں بھڑکیندا ٻیٹھاں تے گودا روجھان ٻیٹھے۔ ہیں؟ متاں آکھیں ووٹر سپورٹر کوں بھگتیندا ٻیٹھاں تے گھر سیاستدان ٻیٹھے۔ او ڳالھیں پڄ ویسن، جے پرلے اکھیڑ مار ݙتی تاں پھر قصور تیݙا اپݨا ہوسی۔ اور پھر گلے کرݨے چ لاتھا کیا ہے؟ کہیں دی تعریف کر سڳدیں تاں کر، کہیں دے گلے نہ کر، اللہ توں ݙر، ہک ݙینہہ ونڄݨے مر۔ رحمت والے مصطفیٰ صلی اللہ تعالیٰ وسلم فرمائے، جیڑھا کریسی نا عام دی غیبت، موئے بھرا دی لاش دا گوشت کٹ کٹ تے کھاوݨا پوسی، تے جیڑھا کریسی خاص دی غیبت، خاص سمجھدو، جیندے نال کجھ لوگ محبت کریندے ہوون، بھلے او امام خطیب ہے، بھلے او مدرس مبلغ ہے، نگران ہے، کہیں دین دا ذمہ داران ہے، بھلے او سیاستدان ہے۔ کجھ لوگ اوندے نال محبت کریندے نا، بھئی تائیں کوئی گلے کرݨ دا ٹھیکہ چاتا ہویا ہے۔ فلانے سیاستدان کیا کیتے، فلانے کیا کیتے، فلانے کیا کیتے، نہ تائیں سارا کجھ کیتے، سڑکاں تائیں بݨوائن، ہسپتالاں تائیں بݨوائن۔ اور پھر تائیں گلے کرݨ دی کوئی ذمہ داری اٹھائی ہوئی ہے، تیکوں تعریف کرݨ نہیں آندی۔ قبلہ منظور احمد فیضی صاحب رحمۃ اللہ علیہ فرمیندے ہن، او یار، سارے نبی دی تعریف کوئی تھوڑی ہے، ضروری بھی نہیں اساں گلے کرنے۔ او سارے کنوں یا نہیں مکدی۔ ٻیا ہک جملہ فرمیندے ہن، میکوں اڄ تے یاد ہے، فرمیندے ہن، اونویں مرݨے، اونویں مرݨے، کہیں دا تھی تے مر، رہسیں کا تھی تے نہ مر۔ اور کیا خیال ہے، جیلے گلے کریسیں، کہیں دا تھیسیں یا کہیں تیݙا تھیسی؟ او نہیں نا بھائی، سارا کجھ ونڄائی۔ فضول تیکوں گفتگو ہے یار۔ کہیں دی تعریف کر سڳدیں تاں کر، گلے نہ کر۔ صحابہ ہک ٻئے کیتے ٹھردے ہن۔ تے اساں کتنا ٹھردوں، میں وی سوچاں، توں وی سوچ، خان بلوچ۔ ہیں، نعت خواں نعت خواں کیتے، پیر پیر کیتے، عالم عالم کیتے، سیاستدان سیاستدان کیتے، گودا گودے کیتے، سردار سردار کیتے، کتنا ٹھردے، میں وی سوچاں، توں وی سوچ، اندر دے مفتی توں پچھ۔ ٹھرݨ سکھ، سڑݨ نہ سکھ۔ حسد دی بھا تیکوں آپ کوں کر ݙیسی تباہ، پرلے دی تھیندی ویسی جوں جوں واہ واہ۔ میرے شیخ طریقت امیر اہل سنت فرمیندن، جو کہیں کوں ختم کرݨے نا، اونکوں ذہن توں بھلا ݙیو، او اپݨے آپ ختم تھی ویسی۔ تنقید دا بدلہ تنقید نہیں۔ تعریف کر سڳدیں تاں کر، کہیں دا گلہ نہ کر یار۔ بہرکیف، اے ڳالھ علی سئیں تک پہنچ ڳئی۔ ڳالھیں پڄ ویندین، ڳالھیں پڄ ویندین۔ علی سئیں کوں بڑی خوشی تھئی، فرمائے نے، واہ عمر، جے تیں میرے خاندان دی شان بھرے مجمع وچ اپݨے پتر کوں ہک دفعہ ولا دہرا تے سمجھائیے، ڳالھ میں علی تک پہنچ ڳئی ہے۔ اے عمر، تیرے بارے وی میرے آقا ساکوں کوئی ڳالھ سݨائی ہے۔ فرمائے نے، لوگو سݨو، عمر او جوان ہے جیندے بارے رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا فرمان ہے، میرے بعد اگر کوئی نبی بݨنا ہوندا، میݙا عمر بݨے ہا۔ میݙا عمر او جوان ہے جیں کنوں شیطان پریشان ہے، جنہیں راہویں توں میݙے عمر دا ہوݨا ہووے نا گزر، اتوں شیطان ہی ویندے پاسا کر۔ فرمائے نے، لوگو سݨو، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام فرمائے، جبرائیل امین 950 سال تک جو میرے عمر دی تعریف کرے ٻیٹھا، پھر بھی پوری تعریف نہیں تھیوݨی۔ فرمائے نے، لوگو سݨو، معراج دی رات سرور کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرمایا، میں عمر دے محلات خود جنت وچ ݙیکھ تے آیا۔ ڳالھ تاں ہو ڳئی نا بھائی۔ صحابہ ہک ٻئے کیتے ٹھردے ہن۔ جیڑھے علی سئیں اے شان سݨائی، اے ڳالھ پھر عمر سئیں تک پہنچ ڳئی۔ عمر سئیں سارا کجھ ایں لکھوائی۔ آ تے علی سئیں کوں فرمائے نے، علی، جیڑھا کجھ سݨائی، تیݙے تک اے ڳالھ پہنچائی یا تیں خود زبان حق ترجمان چوں سماعت فرمائی؟ فرمائے نے، عمر، میں خود سݨے۔ فرمایا، میں سارا کجھ ودا لکھوائی، ہک احسان تاں لا، ایندے تے اپݨے دستخط تاں فرما، انگوٹھا تاں سجا۔ علی سئیں کھڑن ہنجو وہا، فرمائے نے، عمر، تیکوں کیڑھی شے دی تھوڑ ہے؟ تیکوں ساݙے دستخطیں دی کہیں لوڑ ہے؟ فرمایا، علی، تساں کائنا وے، اساں سارے حاضر ہاسے۔ عرض کیتے سے، کریم آں، اونویں تاں سارے صحابہ نال محبت ہے، او زیادہ پیارا تہاکوں کون لڳدے؟ فرمایا، تساں سارے پیارے ہو، مگر علی دی تاں ڳالھ ہی کجھ ہور ہے۔ علی کوں میں چھوٹا پالے، میکوں سارے کنوں زیادہ محبت علی نال ہے۔ دعوت اسلامی تیݙی خیر خواہ ہے۔ دعوت اسلامی نہ صرف پاکستان، 245 ملکیں چلدی پئی، کہیں ملک دی کہیں ریاست تے دعوت اسلامی تے کوئی پابندی نہیں۔ امن والی، محبت والی، جوڑ والی، صلح والی، نرمی والی، پیار والی دعوت اسلامی عالم بݨاوے، حافظ بݨاوے، قاری بݨاوے، مبلغ بݨاوے، مدرسین، معلمین۔ دعوت اسلامی ہیں سال 1555 عالم تیار کیتے، اڳلے سال ہیں کنوں وی زیادہ تیار ہے۔ دعوت اسلامی ہزاریں دی تعداد وچ علماء تیار کیتے، سینکڑیں دی تعداد وچ مدارس بݨائے، جامعۃ المدینہ، مدرسۃ المدینہ، اور پھر دعوت اسلامی صرف مسجد، مدرسے تک محدود نہیں رہ ڳئی، دکانیں تے، شورومیں تے، پمپیں تے، فیکٹریز دے اندر، نہ صرف پاکستان بلکہ